بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. بالنسبة لي اليوم سوف نبدأ بمعالجة موضوع مسار مريض السرطان قبل وبعد مزاولته للعلاج. بعد ظهور الأعراض لدى مريض يذهب إلى الطبيب العام إلى عيادة متعددة الخدمات الأقرب إليه أو إلى منزله، حيث يقوم الطبيب العام بفحصه ومده بمجموعة أو بعض من التحاليل والفحوصات الطبية. بعد إجرائها يقوم المريض بجمعها هو أو أحد أقربائه ويأخذ موعدا بعد كتابة رسالة توجيه من طرف الطبيب العام إلى عيادة متعددة الخدمات التي تقع بأبو بكر بالقايد. يأخذ المريض أو أحد أقربائه موعدا في عيادة متعددة الخدمات أبو بكر بالقايد، وعند لدى مختص الأمراض طبيب المختص في أمراض السرطان. يقوم أو تقوم المساعدة الطبية بجمع ملف له على كامل الفحوصات والتحاليل الطبية التي تم إجراؤها، وتقوم بفتح ملف جديد له. كما نعلم أن الطبيب المختص في طب الأورام هو المخول الوحيد لإخبار مريضه بمرضه أي السرطان أو إخباره عن مراحل علاجه، سواء كانت العمليات الجراحية أو العلاج الإشعاعي أو العلاج الكيميائي. بعد مراجعة ملف المريض من طرف الأخصائي الطبيب الأخصائي في طب الأورام، ويقوم بعقد تشاور أو لقاء لدراسة ملفه من طرف الطبيب الأخصائي في طب الأورام، الطبيب المختص في أمراض الدم، الطبيب الجراح، وطبيب الإنعاش والتخدير، وذلك قد يختلف من حالة المريض إلى آخر. يتم مناقشة في هذا الاجتماع مراحل علاج المريض وحالته الصحية ومرحلته في هذا. بعد تزويد المريض بجميع المعلومات الخاصة به وبمراحل علاجه، تقوم المساعدة الاجتماعية بمرافقته لمصلحة طب الأورام، حيث يقوم الطبيب المختص في طب الأورام بكيفية معالجته وكيفية سير مراحل علاجه، سواء كانت جراحية أو علاج إشعاعي أو كيميائي. تقوم المساعدة الاجتماعية أيضا إلى توجيهه في خلية الإصغاء والتوجيه، ثم يذهب المريض إلى الطبيب النفسي أو الأخصائي النفساني، وذلك للتحضير النفسي للعلاج، ثم يتوجه إلى أخصائي الغذائي، وذلك لوضع برنامج غذائي سليم كامل لمساعدته في العلاج والتداوي. نعلمكم أن جمعية علاج جودة المستعملين الجزائريين تقوم بمد يد العون والمساهمة حتى إذا اضطر الأمر إلى العلاج المنزلي، وأيضا جمعية التفاؤل لبلدية بني صاف لمساعدة مرضى السرطان، وذلك بالمساعدة المساهمة المالية للفحوصات الطبية مثل إيرام سكانر أي الرنين المغناطيسي وغيره. وبهذا ننتهي من الشرح التفصيلي ونذهب إلى الشرح التطبيقي. حسن شويه عليكم ولي زيكزام نعمل لك مثلا هنا راك زدتهم نشوفوا Une bonne prise en charge en cancérologie comprend plusieurs étapes que nous appelons parcours du soin. Chaque patient suit un parcours du soin qui lui est personnel. La première étape, le temps des examens. Il faut poser le bon diagnostic et dépister une stratégie thérapeutique par le recours à des différents examens d'imagerie. Donc, les examens avec un médecin généraliste, mais là, ça rend incomplet. بس خاصنا ليزيكزام واحد اخرين نعطيهم لك باش نكونفيرمو الدياغنوستيك نتاعك. دوك نعطيك تي دي ام سكانر تمشي مع الانفيرميير ديره ومام طون تجيبها لنا باش نشوفو. مفهوم؟ شوف اوكي.
Le recours à des différents examens d'imagerie tels que la radiologie, la scintigraphie, la TAP scan et différentes analyses biologiques et moléculaires. صبرك مليح خلينا نكملوا معايا نجيك الدخان شويه شويه شوف هنا فيزيتيك حاجه خفيفه طلع Patient, avant de l'orienter pour faire des bilans biologiques et radiologiques, et en même temps, il va donner quelques conseils. Plus tard, oui, il fixe un rendez-vous de contrôle pour tracer la stratégie et le plan de traitement qui se fait. Patient CB, un scanner cérébral pour investigation. Juste après l'interprétation, il va prendre son rendez-vous automatique avec son médecin traitant. Bon, c'est bon, c'est un message. C'est beau. Mais je vais essayer de scanner. سكانر كونفيرمينا الدياغنوستيك نتاعنا دونك راه على بالك شنو عندك وي شكرا مشكل ايوا راه عندك ورم بون سي بون سكانر يعطينا لك راه كونفيرمينا الدياغنوستيك تاعنا دونك نقدروا نخدموا معاك وراه على بالك لو كان تاعك راه عندك ورم لو كان تاعك نيسيسيتي ليتود دوك نديرو دراسه ما نديرهاش وحدي فيها جميع الاطباء نحضروا ونديروا لنا ريونيون ونديروا ليتيك تاع لو كان تاعك ونبداو معاك نتخدم راديو ثيرابي على حساب ما نتفاهموا كاع مفهوم دوك نعطيك ان تريتمون pour le moment en même temps نغير ندير النيميرو تاعك سوفيرو عندنا 00 زين 42 فوالا هذا الدوس تاعك يكون عندنا وكي نديرو ريونيون تاعنا لو ستاف نتاعنا ونتفاهمو راهم نعيطولك مباشرة نتسنى باش نبدا معاك التريتمون سي بون تقدر تروح الله يشافيك ربي يعاونك. Réunion de concertation pluridisciplinaire s'appelle RCP. À partir des résultats des examens et des analyses, un diagnostic est posé. Les médecins spécialistes se réunissent et définissent une stratégie de traitement. Ces réunions pluridisciplinaires sont constituées au minimum d'un oncologue, d'un chirurgien, d'un radiothérapeute, d'un radiologue, d'un anatomopathologiste. Cela, selon le cas, d'autres spécialités peuvent se rajouter. On peut faire appel à la compétence d'un cadre paramédical, psychologue, diététicien, si besoin ou autre. Donc, ce patient fait une consultation, vous demandez des examens biologiques, des examens radiologiques, باش نكونفيرمو الدياغنوستيك تاعنا et finalement الدياغنوستيك تاعنا هو بين يدينا عنده une tumeur cérébrale. Donc d'après les réunions اللي درناه مع les médecins تاعنا on a conclu la réunion تاعنا par on commence le traitement تاع le patient هذا par quelques séances de chimiothérapie, puis on passe directement à la radiothérapie. C'est convenable pour ce malade. هذا هو الشيء اللي تفاهمنا معاه مع كاع ليكيب تاع لي ميدسان تاعنا. Et voilà, toujours نقعدوا يقعد الباتيون sous surveillance. Voilà هذه. Le staff qui se réunit aujourd'hui, nous avons avec nous l'hématologue, nous avons avec nous le chirurgien en neurochirurgie, nous avons avec nous la réanimatrice, nous avons avec nous le médecin spécialiste
au neuromédical et nous avons avec nous l'assistante médicale. السلام عليكم، مرحبا بك خويا. هنا راك في خلية الإصغاء والتوجيه. غادي تجي إن شاء الله المساعدة الاجتماعية، غادي تديك عند الأخصائي النفساني باش دير الحصة تاعك، وغادي تجي ثاني الأخصائية الغذائية باش تعطيك برنامج الغذائي تاعك اللي غادي تلتزم به. L'objectif du parcours du soin, garantir la qualité et la sécurité du patient, soutien supplémentaire, information et communication du patient, informer le patient sur le déroulement du soin et évaluer les besoins du patient. تاعك الحصة الأولى تاع العلاج الكيميائي إن شاء الله السيمانة الجاية نهار 3. تبغي تجيب المرافق تاعك، ها هي الرافق تاعك. صحيح تبارك الله. كيراك لاباس؟ مرة الحمد لله الحمد لله. دونك سي بون غادي نبداو معاك السيونس تاعنا، وهذه لا بروميير سيونس ما تقلق، ما حاجة عادية ورانا نسولو فيك، اوكي؟ وإن شاء الله هاد التريتمون يعطينا ريزيلتا. Le médecin traitant a donné un support supplémentaire au patient. Il a donné des explications sur des séances de chimiothérapie et les effets secondaires qui peuvent être touchés les cellules saines avec une diffusion rapide avec des cellules rapides, notamment les cellules sanguines. Diffusion rapide, notamment les cellules sanguines, pour conserver le globule rouge, les globules blancs ou les plaquettes. La diminution du nombre de globules rouges provoquant une fatigue intense, une baisse de tension artérielle ou un supplément, baisse de rythme cardiaque. Une baisse de globules blancs induit une diminution de la résistance de l'organisme aux infections et une baisse de plaquettes augmente le risque de saignement comme les ecchymoses ou saignement de l'eau. La chimiothérapie touche aussi les cellules du système digestif appelées mucites. Le patient se présente des douleurs au niveau à la déglutition, des nausées, des vomissements, des diarrhées ou constipation, et en même temps le patient il peut y avoir une perte de cheveux. راك مليح؟ دونك الحمد لله سي بون كملنا لي سيونس تاع لا شيميوثيرابي والحمد لله عطاتنا دي ريزولتا دي بون دي تري بون ريزولتا. دونك تبقى تريكوروني لا في تاعك نورمال، اوكي؟ بصح شاولا لازمنا ان سويفي، ما نقولوش مرض راح ديريكت، بصح توجور لازمنا ان سويفي. دونك شاك 3 موا 2 موا نعطوك دي زيكزامان راديولوجيك افير والمصلحه راهي مفتوحه لك. الوقت اللي دير لي زيكزامان تاعك نجيو منا نشوفوك باش نسويفوك حتى ان شاء الله يروح ديفينيتيفمون المرض تاعك. الله يشافيك. الله يجازيك. نشكر مصلحة الطب والأورام، نشكرهم كاع كيما راهم هنا معايا، نشكر الطبيب تاعي تالي ربي يحفظه الله يجازيه. الوجه تاعنا يا اخي. الله يشافيك ان شاء الله وبارك فيك ان شاء الله.